الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. آئے ہوئے تمام معززین بہادرین بناظرین بسامعین دوستوں بزرگوں اور بھائیوں، اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں چند آیات بچناتی تلاوت کی دعائیں کہ اللہ رب العالمین یہاں جس محق سچ کلمات بیان کرن دی توفیق عطا فرمائے، آمین آمین، اور اللہ کریم تسلسل کو اعمال صالح کرن دی توفیق عطا فرمائے، آمین. سارے حضرات مل کے دل دی گرہی دے نال دعا کرو، اللہ کریم مقدم دے ایمان دی اسلام دی عزت آپو دی پر، آمین آمین. اللہ کریم زندگی اسلام والی موت ایمان والی عطا فرمائے، آمین آمین. جن کے سب معلوم ہے گزشتہ جمعہ المبارک دے خطبہ دے اندر سنجیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے اسلام ان آمن کا نہایت ہی مختصر ذکر فرمایا، سبحان اللہ سبحان اللہ. اور آج کے خطبہ کے اندر میں آپ کی شہادت ذکر اور آپ کی عظمت ذکر کرنا چاہتا ہوں، سبحان اللہ. کیونکہ سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ جنگ احد دے اندر شہید تھے، سبحان اللہ. اور جنگ احد ہی مہینے دے اندر شواد المکرم دے مہینے دے اندر اے عظیم جنگ تھائی، جس جنگ دے اندر 70 صحابہ شہید ہو گئے اور 70 صحابہ قیدی بنے. تو عزیزان مکرم، موت تا ہر بندے دے آمنی ہے، چاہے اللہ کو مننے تائیں موت آمنی ہے، اللہ کریم کو نہ مننے تائیں موت آمنی ہے. سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت دے، رسالت دے، کمال دے، جمال دے، سیرت دے، سورت دے، دل دے، مقام دے، درجات دے، تقدس دے، عظمت دے، عزت دے، رشوت دے، ایمان گھن آوے تائیں موت آمنی ہے. اگر اللہ دے نبی کو نیسی منیا بے ایمان تے مردہ تے کافر ہے، موت ول نہیں آمنی، موت جسٹاں دے نہیں آمنی ہے، موت سفر وچ نہیں آمنی ہے، موت میدان جہاد دے اندر نہیں آمنی ہے. لیکن سب تو اعلیٰ سے افضل سے اکمل موت کے لیے، سب تو اعلیٰ موت ہے اللہ دے اللہ دے رسول دی محبت دے اندر میدان جہاد دے اندر اسلام دی خاطر، اللہ دی وحدانیت دی خاطر، حضور دی نبوت دی رسالت دی خاطر، اللہ دے اللہ دے رسول دے حکم دی خاطر، آپ دے حکم دی تعمیل کرن دیا ہویا میدان جہاد دے اندر
دشمنان نے خدا دشمنان رسول دے مقابلے دے اندر اسلام دے دشمنان دے مقابلے دے اندر اللہ دے اللہ دے رسول دے دشمنان دے مقابلے دے اندر جڑا بندہ لڑ پے اور اللہ دی رضا دی خاطر اپنی جان دے نذرانہ پیش کیتے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عید بہی افضل موت دنیا دے اندر نہ آئی نہ اے نہ ہو گئی سبحان اللہ یہ مواطن شہادت شہادت دی موت تو عزیزان محترم ہر صحابی رسول نے بلکہ ہر اللہ دے نبی رسول نے اللہ دے نبیہ نے اللہ دے رسول نے اللہ دے قلو شہادت دی موت منگی ہے اور تمام صحابہ اکرام نے شہادت دی موت منگی ہے تمام اولیاء اکرام نے بھی شہادت دی موت منگی ہے کیوں سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جب اللہ کا بندہ اسلام دی خاطر اسلام دی خاطر میدان جہاد دے اندر اتر دے اور اللہ دی رحمت دے نزول تھینل بلکہ جڑے ملے مجاہد اسلام دی خاطر شہید تھیندے شہید دی گردن دے خون دا پہلا قطرہ زمین دے نہیں آندا اللہ شہید کو پہلے ہوا فرماتا ہے اللہ تعالی شہید کو پہلے ہوا فرمانے میں اور شہید دی جب روح نکل دی ہے تو برائے راست جنت داخل کی دی جب شہید دی روح نکل دی ہے تو برائے راست جنت دے داخل تھی دیئے اللہ تعالی اگر شہید دی روح کو گھندا نہیں اللہ جنت دے اٹھے دروازے کھولے لے اور اللہ کریم جنت دے اندر او محل جو شہیداں واسطے تیار ہے ہی دنیا دے اندر اللہ جنت بھی دکھا دیندے اور جنت دے اندر جو دا محل ہے وہ بھی دکھا شہادت دا جذبہ شہادت دا شوق ایک حدیث پاک پیش کر کے اگلی گل کرنا چاہنا سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے دو ننے منے صحابی ہیں سبحان اللہ جو ایک بلوغہ تک پہنچ چکے دوجہ بلوغہ تک نہیں پہنچا دوئے سچے گراجن اور مدینہ پر منور رد رہن والے اور انصاری صحابی ہیں انصاری جانتے ہو انصاری کے کوا دن مہاجر صحابی اور انصاری صحابی مہاجر کے کوا دن انصاری کے کوا دن مہاجر صحابہ اوہل جو مکہ پاک کو ہجرت فرما کے گھر چھوڑ گئے وطن چھوڑ گئے جناب چھوڑ گئے رشتہ داریاں سب کچھ چھوڑ گئے اللہ دے رسول دی محبت دے اندر مدینہ المنورہ تشریف کہنا ہے پھر انہوں نے پوری زندگی مدینہ کے اندر گزاری ہے اے ہیں مہاجر صحابہ اللہ قرآن نے فرمایا والسابقون الاولون من المهاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہ مہاجر صحابہ ہیں انصاری صحابہ کے قاتل انصاری کو قاتل جنہ حضور کو اپنے شہر وچ جگہ عطا فرمائی اور آمن والے صحابہ کو بھی جگہ عطا فرمائی حتیٰ کہ لوگوں اللہ دی قسم چاہ کے پیا دا حدیث پاک دے اندر ہے جڑے ویلے صحابہ مکے وچ گئے نا مہاجر صحابہ تو او جناب اگر میاں بیوی مسلمانن تے سبحان اللہ اگر کہیں دی بیوی غیر مسلم ائی تے چھوڑ آئے اور اگر کوئی کافر مشرک ہن تے انہاں کو چھوڑ آئے کلے تن تنہا آئے جبر مدینے پاک دندر آئے اللہ دے محبوب نے بھائی چارہ قائم کیتا ایک انصاری مہاجر دا صحابی بنایا بے کو بے دا بھرا بنایا بے کو بے دا بھرا بنایا حتیٰ کہ این جا تک بھی ہے جڑے صحابی دا دو بیوی ہن انہیں ایک بیوی کو طلاق دیتی ہے انہیں عدت گزار کے دوجے صحابی دا شادی کی این جا تک بھی اندر کہیں نہ کوئی اختلاف نہیں آمین دیوبندین بریلین اہل حدیث سب دارے متفقہ یہ عقیدہ ہے یہ صحابہ کی قربانی ہے دی اسلام دی خاطر میرے بھائی میرا قول نہ سنو معاذ اور معبد معاذ اور معبد اینو بھی راہن معاذ اور معبد
ادو پھرا ہن دو پھرا سب کے پھرا ہن ایک دا قد وڈا ہے بے دا قد چھوٹا ہے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا مدینہ المنورہ دے اندر جنگ بدر واسطے تیار تھی بنو جنگ واسطے اسلام دی خاطر تیار ہو جاؤ صحابہ تیار ہوئے رغون نہ سن سو کتنے صحابہ تیار تھے 313 سبحان اللہ تعداد اتنی آئی ہوں لے تعداد اتنی آئی ای نہیں کہ بے آئے نہیں 313 صحابہ جتنے حضور دے غلام انہاں دی تعداد ہے 313 انہوں کتنے 7000 انہوں کتنے کافر 7000 کافر بمائے اصلہ تلواراں دے مقابلے دے اندر آئے انہوں مدینہ المنورہ دے چون 313 صحابہ اے او صحابہ خدا دی قسم جنہ دی امداد واسطے اللہ نے آسمان دو فرشتے بھیجے سبحان اللہ او صحابہ جنہ کو اللہ نے نبی میں جنت یا خوشخبریاں سنائیں اللہ نے بھی جنت دے خوشخبریاں سنائیں تو ان بھیرا آئے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے نوحان بھیرا میں کچھ چاہ آپ نے ایک بھیرا کو اجازت دیتے تھے کچھ جہاد دی اجازت ہے مجھے کچھ جڑا نہ سہیں اجازت نہ دیتی کیوں نہیں کہوں کہ انہوں نے عمر تھوڑی ہے جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے دو غلام آپ دے غلام دا خوش ہو گیا شہادت دا نشہ دماغ دے اندر دل دے اندر لیکن لوجہ پھرا رو والا گیا اکھاں جو آنسواں دی برسات چل ہو گئی اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابی رسول کو روندے ہوئے صحابی کو نوجوان کو اپنی چھاتی دے نال کی دال آپ نے اپنے غلام کو چھاتی دے نال لائے پر میں نے میرا غلام تو کیوں پیاروں نے پر میں نے سیاں میں کو شہادت دشاؤ گے میں کافروں دے نال لڑنا چاہنا اللہ دے اللہ دے رسول دی محبت دے اندر اپنی گردن کٹوانا چاہنا سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرا غلام تیری عمر تھوڑی ہے طاقت پہ تھوڑا ہے قد پہ تھوڑا ہے جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کو غلام نے عرض کی یا رسول اللہ جڑے میرے پیرا کو جانت نہیں تھی میں ہوں دیکھ لوں طاقت وچ بھی زیادہ ہاں لڑائی دے اندر بھی زیادہ ہاں میری کشتی تا کراؤ جے کر میں جہاد یوں پیرا کو دا مل تے میں کو اجازت ملنی چاہیے سبحان اللہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم مسکراتے حضور نے فرمایا چلو انہیں کرے نے کہ آپ نے آپ دے جذبے کو دکھا شوق اے عام جوان نہیں اے او نوجوان ہیں جناب ابو جہل کو قتل کیتا کافران دے سردار کو جنہ قتل کیتا اے دو بچے جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے نوجہ برا کو سجا پر میں نے مات جی یا رسول اللہ کے حبیب امی پتا کا سونا میرا ماں باپ قربان جد جان قربان تھی میں ارشاد فرماؤ پر میں نے مار واپس ملا آ ذرا میرے ہی پہلوان نال کشتی دا لڑ اندرا نال کشتی دا لڑ سونے پاک نبی نے سامنے اپ کرنے یا رسول اللہ پہلے میرا قد کچواؤ چا میرا قد ہوں دے کل چھوٹا حالک ہے چھوٹا قد چھوٹا ہے اگر سونا میرے کل ہوں انہاں کو قد چھوٹا دا کہیں میرا قد ہوں دے کل چھوٹا کہیں حضور نے فرمایا اچھا آؤ میرا تے کن وچ لگے ادے یار تو ذرا تھوڑے ہن چکا تھی میں میں پورا چاہ گن تا چلو میرا قد تیرے برابر تھی نہیں سی حضور دے سامنے تے گرا کیا دے ادے بھائی اکی ماں دا کھیر پیتے تے اکی ماں دی چھاتے دودھ پیتے تے سکے پھرا ہے میرے تے احسان کر جا میں پہلے تیرا قد کچواونے ول کشتی لڑنی ہے جے ویلے میں تیرے نال کھڑا نا تھوڑے تو جھکا چی میں میں پورا چاہ کے پبن دے بار کرتا میرا قد تیرے برابر تھی ہوتی نہ تے میں کوئی شرط نہیں تھی ہوتی فرمایا اللہ دے نبی تے کو تے اجازت دے دیتی ہے نا تو دا میدان جہاد ونجنا ہی ونجنا تے کوئی جہاد چوں مل گئی ہے جے میں تے نال کشتی لینا تو مہربانی کرے مار لکھی دا وقت ہی ذرا تو ڈھے کو میں کٹ لا کے تاکہ سدوں پھرا جے میں اس کٹھے جنت دی میں تو پھرا کرے
خدا دیا جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے توئے بھیرا آئے مواد بھی آیا اور موعظ بھی آیا سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے قد کچی جن لگیا ہن اللہ دے پاک نبی دہندے بھی بیٹھن تے نالے مسکران دے بھی بیٹھن کڑے ویلے مواد دے موعظ نے قد کچوایا اللہ دے نبی دی چاہے ایک بھیرا تیرا جھکا ہو گئے بیا بھیرا کوریاں چاہ کے اونچا کیا کھڑے ار کہندا یا رسول اللہ دیکھو میرا قد وڈا ہو گئے اللہ دے قسم سونے پاک نبی دے جان دے ایک بھیرا ٹھیکا کیا کھڑے بیا بھیرا کوریاں چاہ بھی کھڑے لیکن حضور نے انہاں دے ہی عمل کو دے کے جذبہ شہادت کو دے کے حضور خوش تھی کے مسکرا پے سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اچھا کشتی لڑو آدھا میں میں طاقت وارا کرامہ بھی سلاتا بن چکی آئی چڑے دے لے کوئے بھیلا لڑتیاں لڑتیاں حتیٰ کے حضرات موفزنیاں کیا مہاد میں نہ پھیرا آئیں وعدہ پورا کر جلدی کان رہے میں تھک دائیں جڑے ویلے نوئے پھرا لڑدے پے ان حضور دیکھن والے ان اللہ دے نبی نے بھی ساتھ ایک میرا زمین تے لمبا تھی کے دے پھرا نے کن لا کی دیا تے یا رسول اللہ دے کو میں جہا کی دے سبحان اللہ لوگو خدا دی قسم رحمت دے تو عالم صلی اللہ علیہ والہ وسلم نے فرمایا او چھوٹا موعظ سن تیرے بہانے کو دے کی دم تواڈے مائی مشورے کو بھی دے کی دم تنے دل دے ارادے کو بھی میں اللہ دے نبی جاننا لیکن تیرا جذبہ شوق ہے میں اللہ دا نبی تے کوئی جنت نہیں ہڈے نا لوگوں سے ویلے کی جنت مل گئی حضرت موعظ حضرت موعظ میدان چ آدم نے ایسے جوہر دکھائے خدا دی قسم قیامت تک تاریخ بھول سکدی نہیں سبحان اللہ اللہ نے انہاں دے متعلق قران فرمایا میں رب ہی نال دسو دے کی دکھنا ہاں جنہاں دا رب خود آپ بیماری ہوئے مال کھنن والا ہی آپ اللہ ہوئے جان کھنن والا اللہ ہوئے اللہ کھوٹا مال کھندے نہ دنیا دا انسان جڑا ہے او کھوٹا مال نہیں کھندا دو نمبر مال نہیں کھندا ایسے ہی کیوں ای گل ہو کہ مال کھرا کہنی کہ اللہ فرمائے میں مومنا دا مال ہی خرید کرے نا مومنا دی جان بھی خرید کرے نا یارو جڑے رب نے جان اور مال خرید کیتی ہے اللہ دی قسم چا کے پیا نا او مال کھوٹا ہو سکدا نہیں مال دو نمبر ہو سکدا نہیں اللہ یا مسی پارے جنہ کے ارشاد پر میں تو سندوشی کو میں سنامت چاہتا اللہ بس اللہ علیہ وسلم اللہ محمد و علیہ وسلم آیا بار سنو دعا مکتو اللہ کریم میری تلاوت مدود فرمائے آمین آمین اللہ جتنے مسلمان مرد اور ایمان در دنیا دنگر گئے اللہ سب دے روح کو سما پہنچا کریم اللہ ملے ماں باپ دے روحی سوا پہنچا سوانے یا فرمائے سبحان اللہ میں اللہ نے
جنت دے دتی ہے بلا کریم اللہ تیو جنت دتی ہے فرمائی جانو قاتلون فی سبیل اللہ فیقتلون من قتلوا سبحان اللہ میں اللہ دے راہ تے قتل کرن جدی میں اللہ دے راہ تے قتل کیندی ہوں اپنی جان دا بھی نظراں نہ پیش کر تھوڑے نے اللہ فرمائے میں اے پاندا تواڈے دی گل تھوڑے انجیل دی گل تھوڑے میں اللہ جڑا پاندا کی تے کرے میں اللہ دا پاندا جھوٹا ہو سردار نہیں وقت نہ بھی ہو سردار نہیں جڑے ویلے میں مال جان خرید کرے نا اے میں اللہ دے راہ تے پاندے من والے میں اللہ دے راہ دی جان دے من والے جڑے ویلے دنیا جنگ احد واسطے حضور نے فرمایا اعلان کرو مجاہدین کو اعلان کرو کہ دشمن جڑے 1000 لشکر گھن کے 7000 لشکر گھن کے پہنچ چکے ہیں اور صحابہ تیار ہو جاؤ صحابہ تیار تھی نہ لگے یاد رکھو 10000 صحابہ ہن جڑے جنگ احد کے اندر کتنے کفار مکہ دی فوج بڑھ بھی زیادہ آئی جڑے ویلے اللہ دے نبی نے حکم فرمایا نا کہ صحابی رسول کو اعلان کرو میدان جہاد واسطے تیار ہو گا جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام مدینہ المنورہ دے اعلان کیا کرے دے مدینے والو اللہ دے نبی دا حکم ہے اللہ دے نبی دا فرمان ہے کافر مکے نوں کل چل کے اون دے قریب پہنچ گئے والے آ جان تیار ہو جاؤ جہاد واسطے تیار ہو جاؤ تیار ہو لیکن کون دنیا دے لوگوں آؤ مدینے تک کھول دے مدینے
دلہن نے خواب دیتے صحابیہ بی بی نے خواب دیتے خواب کیا دیتے اٹھاؤ سیرت المصطفیٰ جلد نمبر رو جا کے دیکھو اندر حوالہ موجود ہے صحابیہ بی بی نے خواب دیتے خواب دنہ کہہ دے دیئے کہ آسمان در دروازہ کھول گئے آسمان در دروازہ کھول گئے حضرت حنزلہ اپنے گھر کیوں آسمان دا دروازہ کھول گئے آسمان دا دروازہ کراس کیتے میں آسمان دا دروازہ بند ہو گئے خدا دی قسم صحابیہ بی بی حضور دا کلمہ پڑھن والی آئی سونے بات نبی دی شاگردن آئی سمجھ گئی خواب دی تعبیر کو میرے خامن دی زندگی دا آخری دین ہے جنت دے دروازے کھل گئے جناب حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ حسن دیرا دے واسطے چل دے پن پانی تیار ہے لیکن اینو کنن دن آواز آئی ہے اللہ دے نبی دا فرمان ہے میدان جہاد واسطے نکلو میدان جہاد واسطے نکلو دشمن آ چکے دشمن قریب آ گئے اللہ دے نبی دا فرمان سن کے اعلان سن کے جناب حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ نے اس دائرہ دا پان تر کر دیتے تلوار چاہتی ہے تلوار چاہ کے اپنے سینے کو لے جان سن دتی دا کوئی میں جڑے گا کے نال نکلتا دیا میرے کو ایران دے دے کے خلاف کو اللہ کی ذات کرن والی ہے او سجدے جدی میری گلنگار جتنا تیرے گلنگار تیرے دل پیشن نہ تیرے فرمایا گھر والی نے اللہ دا بندہ حسن دا کر گھنو غسل کر گھنو بغیر غسل دے نہ منجو صحابی رسول نے جواب دیتا خبردار میرے رستے میدان جہاد کر گئے اسلام دکھا
فرمایا عمر
ولا قاتل المسلمان لي ابو لوندو مجوسی ہے مجوسی کے کو ہے جڑا بھاگ دی پوجا کرندا ہوے بھاگ دی پوجا کرندا ہوے اللہ دا انکاری ہوے او کو مجوسی ہے ہیا تو حالا قاتل ابو لولو مجوسی ہے جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ جل کریم وان کو اگے داخل ہے اللہ تیرا بندہ ایمان دی دعا قبول کر لی میں کہ مسلمان دے ہتھوں قتل نہیں کیا اللہ نے کافر دے قتل ہتھ جو کر شہید کیا اور مسجد نبوی دے اندر مصلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی لوگوں اللہ رسول کا مسترنا کہیں کی شہادت دی گواہی میدان میں بدر دل دی کہیں شہادت دی گواہی میدان میں احد دل دی کہیں شہادت دی گواہی میدان حنین دل دی کہیں شہادت دی گواہی میدان عذاب دل دی کہیں شہادت دی گواہی میدان کربلا دل دی اج موت دی قسم حضرت عمر او خوش دل کہیں شہادت دی گواہی مصلی رسول اللہ سبحان اللہ صلی اللہ علیہ وسلم تو عزیزان محترم لفظ فرماؤ تو جناب سنچی بنا حضرت ابو مریم حمدہ جن اللہ لقب سجد شہید و سردار تمام شہید و سردار سجد شہداء تمام شہید و سردار جنگوں دے اندر میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا کیا فرمایا بھائی اعلان فرمایا سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نبوت والے ہاتھ مبارک سنت تلوار ہے سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے میدان جہاد کے اندر اعلان فرمایا جنگ احد اندر حضور نے فرمایا صحابہ جی یا رسول اللہ اے اللہ کے نبی کی تلوار ہے کون ہے جو اللہ کے نبی کی تلوار دا حق ادا کرے پہلا این تلوار دا حق ادا کرے صحابہ نے عرض کی سنیا ہر صحابی رسول نے اللہ نے پاک نبی کی طرف اشارہ کیتا اذن نے سنیا اعتراض دا گڈے دا اذن دا حق ادا کرے نے لیکن اللہ نے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے انعام فرمایا جس نے جو تلوار دی تھی سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے لکھا ایک بار تو نوجوان ہے جنہاں یاد رکھو دجال صحابی رسول کون ہے اینے اب کے تنا ابو ہاں میرے اے او ابو ہاں میرے جو پاس ہے اللہ رسول کا دشمن ہے گناہ گار تے مجھے لے لیکن خدا کی قسم اللہ کی بندے تیرا او ہے جو عاشق رسول ہے پاک او ہے جو رب رسول کا دشمن ہے میں
شہادت بعد
سونے حضرت علی حمزہ دا جنازہ کیویں پڑھیا اور واشی اسلام دین آیا واشی نے حضور دے سامنے جو درخواست پیش کی تھی حضور نے قبول فرما کے واشی کو کیا حکم دیتا اور جڑے ویلے حضرت امیر حمزہ شہید ہو گئے حضور صلی اللہ علیہ وسلم جڑے ویلے واپس مدینے دے اندر لینے پیان علامہ کاشفی رحمتہ اللہ علیہ لکھے مار جو نبوت دے تریجے جلد دے اندر حضور دے سامنے حضرت امیر حمزہ دی روح آئی روح بولی حضور نے سنت حضور نے کر جواب دیتا اگلے دن بیان کر دسوں بار اللہ علیہ وسلم